اے جاگہ نام ہے جناح روڈ۔ اور اے سجا مارکیٹ ہے۔ اور شمارا مرچی بارے چاریں کجا جاگہ ترینت کرے، مئے ارادے مول مولاں بترنی۔ بلے ما بارے کلاں کا مولاں تو کا ویڈیو انشاءاللہ شما استا ویڈیو بنائینے آؤ۔ سائیکل، بائی سائیکل نا، ہرچی ہمدا کاراں یا نا، مول مولاں۔ روکاں، مئے ٹک ٹاک I D و بینڈ بو، بلے یک آپ 30,000 مردماں چارتگا باریں کراچی و ما 20 کیلو بیتے، باریں ادا چاریں چچو بی۔ بیا باریں دلاور جان۔ ہاں، تو 20 بوتے؟ ہاں، باریں۔ ہاں، آپ داؤد آپ باریں۔ بیا، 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 بیا۔ ہم جے ڈون ہے۔ بگری، بگری۔ ڈون۔ چاروکاں ما یک ویڈیو بنا ٹک ٹاک آ I D مئے بینڈ بو۔ اودا ما وتا کراچی ءَ کشتگا ما 97 کیلو بیتیں نا۔ نو باریں ادا چارنے بار ما چچو کیلو بی۔ ہاں، دلاور جان باریں، یا بغیر باریں مارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ۔ اچھا، یک پاد 70 آئے گا، دلاور بیا ادا، ادا بیا۔ ہاں۔ ایشی نا آیا۔ چچ کو شو؟ 102۔ 102؟ یہ پکا خراب ہے۔ یار کیا ہے یار؟ ایشی نا آیا۔ اے چکر گنتری بو بھائی۔ 102۔ وہ چی ہے، ٹرک کی انسان یا؟ دیکھے سنگتی بھی کہ آئی ہوں کشے بارے آ چی۔ دلاور جان ہوں چیک کنی۔ ہاں؟ اوہو، کتنا ہوا؟ 75۔ 75۔ نیچو مان لیا۔ ہاں، یہ پکا خراب ہے۔ دیکھے پپی بھی پیدا کے بارے شیا ہوں کشے بار چچو بھی۔ بیا، بیا۔ بسم اللہ الرحمن۔ تو کجا بھی کدی گار ہے؟ بیا۔ بسم اللہ کا بارے۔ بسم اللہ۔ ایشی ہاں؟ چارا چچو شو۔ 110۔ 110۔ ہاں؟ ہاں؟ 10 کیلو۔ خراب ہے، ہمیں برابر ہے، برابر۔ برابر کیا ہے، خراب ہے؟ تو ستم چیک کر کے تو ہمیشہ۔ گلیں چاروکاں، شہنشاہ اکبر، واجہ عاقب رخشانی اتکا۔ ہاں۔ سلام علیکم۔ بچا، دی تو۔ سک خطرہ ہے بھائی کوئٹہ۔ تا ما اتکگیں مارا باریں ہفتگی بی، یکو شما ویڈیو گندگا ہے کہ گونیں گو، شی گود ہمیشہ۔ شما اسٹوڈنٹ، اسٹوڈنٹ لائف ہمیشہ، ہمیں وڑ۔ مٹے کا نو مٹے کا۔ آئیں درتگاں، شکریں درتگاں نو مٹے کا۔ ہفتگی تک ورے بوتگاں۔ آ بھائی۔ انو ما کجا ہیں؟ بانور روڈ ہے عاقب؟ او عاقب۔ عاقب۔ کر رہی۔ عاقب۔ رخشانی۔ کر رہی دوئیں۔ بھئی، من گپا گوش نہ دار گیا۔ رخشانی۔ اوہو، کون ہے یار؟ عاقب صاحب، اے کجام روڈیں؟ بانور روڈیں۔ بانور روڈیں۔ بھئی، سالونک روڈ گرا کجائیں؟ ہاں؟ ہاں، آدھے گلی۔ شوقیں۔ ہاں، پینٹانی دکانی۔ چیشی؟ حضور چی کنگائیں؟ ارے، کما ویڈیو ہے تو۔ حضور، حضور صاحب۔ ارے، بارڈر کاراں زبردست منڈی پچ کتا۔ آؤ۔ اے بھی بلائیں بازاری۔ یکوئی دا اوشتاتگاں، اوشتاتگاں، منی ہمبراہ، منی ہمبراہ رنگ بھی توکا۔ بچاری؟ اے توکا رنگ آ نہیں۔ منی ہمبراہ گارا منا شاہ، منا یل داتا بھائی۔ ہاں؟ نو چون کنے بھائی؟ چش کنائی۔ ہاں؟ ظلم نہ بوتا منی سرا؟ ہاں بھائی، منا پکا پکا تا بیال۔ باریں اے شتا۔ ما کدی تک 10 منٹ بھی اندازہ مشن واسطہ اوشتاتگاں نا۔ سر گوشگا رشی بیال تے اے جاگہ سجا میڈیکل ہاں۔ یدرے میڈیکل ہاں۔ یعنی ترا ہر چھوڑیں تے قسم دوا کی۔ ہاں۔ ہاں، اشیں چائیں۔ نو اللہ نیکی دا۔ ما ہمیں جاگہ اوشتاتگیں۔ ہاں، اشیں اے میڈیکل ہاں، ما سجے مول گپتا بھائی۔ ہاں، اڑے شما؟ ہاں؟ من کار کتا بی حالتا۔ واجہ نشتا، چاہ ورگائیں۔ اچھا، گلیں چاروکاں، یک دگہ چیزے، چی ایں دا دلاور؟ یہ سرجیکل سامان ہے، لیبارٹری۔ سرجیکل سامان ہے دا، مثالے، ہر چوڑیں سرجیکل سامان یعنی شمارا رسیت۔ مکران مردماں وشت کنے، اے واجہ کرا بیائے۔ شمارا دا درستیں سامان ہرچی کہ، چی چی ہیں دراور؟ سجیں لیبارٹری ہر سامان ہستیں، شمارا ہم دات۔ واجہ ہمشہ مارا آرتا وتی ادا ہاسٹل ءَ سامان ہم ایر کنی۔ ہاسٹل، یہ ہاسٹل زندگی گوازینگا ایں۔ پمپی۔ اے مشین یک منی دست ءَ تا۔ ہمشہ میں زور داتا واجہ۔ جم کنگا تو ادا ایر کائے سر کپے۔ اے وہ اپنا جم میں۔ ابو چچ میری کمرے۔ ما نیاں گورا۔ بس نے چدے۔ دگہ پہ نا۔ ہاسٹل۔ ہاں۔ او واب توکا۔ اڑے، واجہ کمرہ۔ بھائی، لیاقت بازار، مین بازار ہیں کوئٹہ ءِ، او مین بازار۔ مین خوبی ایش ایں کہ ادا مئے علاقہ ءِ گونڈو منڈو سک باز وانگا ایں، جنین گونڈو مردین سک باز وانگا ایں، اسٹوڈنٹ آں۔ اور اکثر وانگا ہمے علاقہ کایاں۔ درو بزاں چاہی میں درو مئے علاقہ ءِ بچ مچکاں۔ اصل مئے علاقہ ءِ مقصد چہ تربت ءَ چہ بگر تا دشت، بلیدہ، مند، بلو۔ مبارک فوڈز ریسٹورنٹ، بلائیں ریسٹورنٹ ہے۔ اور سک رش ایں دا۔ واجہ پترتاں بھائی مبارکاں۔ ہمشہ۔ او بلوچی چادریں بچا۔ ادار پاد۔ ہلو بھائی۔ ہاں۔ نندگی جگہ چون یہ ہے نا، بیٹھنے والا جگہ۔ میں یوٹیوبر ہوں، جنی۔ مکران کا۔ یہ ہو گیا شی۔ نندگی۔ مبارک۔ چی آ بارے مبارکاں۔ ہاں، چی ورے شما؟ بیف، بیف۔ بیف ورنے ور مرچی۔ ہاں؟ بیف۔ ہاں، ہاں، بیف پلاؤ نہیں ہے، ہے؟ ہاں، ہاں، بچے دیکھ لیا۔ ماشاءاللہ، گونڈو ہیں، کارا ہیں، وہ پر رہے ہیں۔ چکن بریانی ڈبل، چکن مچوری لوٹا رہے ہیں۔ چی چکن مچوری؟ چکن مچوری۔ اور دگہ چی؟ انچو ملوٹاں، بس ہیں۔ بس ہیں، بس ہیں، بس ہیں۔ دگہ ایشی۔ ایشی۔ کوارٹر ہے۔ پاپلیٹ۔ پاپلیٹ۔ شر۔ کجے بیار۔ گڑا چاروکاں 5 منٹ بعد تم شو۔ یکے، دو، سک کپتگ اتاں لنکو، انچو درد بوت۔ سے، پنچ منزل اڑے، انگہ یکی برزا، اور اشی ششیں۔ اے وجہ آخری منزل بی۔ اے سرے ٹاپ کنگے اور اشے 1000 کلدار ہیں۔ اے گلیں چاروکاں، ما تر تر تو ورگ وا اور نوشی ما جامع وارتی۔ دا جامع بلے جوست بکنے بنندے ہو۔ ما جوست کتا، ما وا 200 داتا شی ہے، 200 داتا۔ جوستی نہ کنے، بزاں ہزاری شتا۔ ملائی والا بدے عاقب جان، ملائی۔ ہاں۔ ملائی، لبیک چائے خانہ۔ ہاں، بھائی۔ او سالے تو کجا ہے؟ کجام بوٹا چان چی بزوراں؟ برے حالا بدے۔ سنگتاں شمارا، السلام علیکم، سنگتاں وشے جوڑ اے، اے لیاقت بازار کوئٹہ۔ بلاہیں بازار، شوقیں بازار۔ ابا کیمرہ لگ گتا چار۔ ہاں۔ ہاں۔ لیاقت بازار پرچہ ما اے وجہ کیمرہ چیا کتا کہ میں جندہ کہ لگت مکاں۔ میں جندہ کہ لگا کما یا کوئی کیمرہ کو حیال بکاں کو منا ایک شوٹ چین۔ پٹھان چون جنا۔ مارا وقت جت نہ کنا بلوچ۔ بلوچ جنے، ارے رسی نواب اکبر خان بگٹی و مرتا۔ بلوچن بیرا کے گی مارا لٹا کوش۔ ہاں؟ نمی حال احوال۔ وش ہے، طبیعت وش ہیں۔ بھائی، لیاقت بازار ہیں۔ اے یار، چاہے دا ای کوئی بٹوا ہیں، چشمہ ہیں، سسٹم مسٹم ہیں۔ یکے گندے بزرگتیں ڈیکانی واسطہ۔ آہا ہا ہا۔ آہا ہا ہا۔ آہا۔ بھائی، بوٹانی مارکیٹ ہے۔ ہرچ وڑیں قسم بوٹ شمارا رسی، ہرچ۔ ہاں؟ کجام؟ کجام شر؟ اے وڑیں بزور شر واک ماتا۔ تو شے چاریں باریں۔ شوقیں شوقیں بوٹ شمارا رسی بھائی۔ 500؟ یوٹیوب صحیح بو بھائی۔ عاقب صاحب 500 شما گوشتا نا، ما شما گوشتا کوئٹہ شما کار کپی بھائی عاقب کرا بیا۔ 500 نو یار روپگی نہ رسی تو بوٹ گرے۔ ہاں۔ خان صاحب۔ اور یہ بوٹ۔ 2000۔ 2000۔ ہاں؟ جی۔ اے لیاقت بازار ہے، اڑے لیاقت بازار ہے نا؟ اے لیاقت بازار ہے نا؟ کباڑی بازار ہے بھائی۔ زبردستیں بازار ہے بھائی، سک وشیں بازار ہے۔ ہرچ قسم سامان درستی، افغانی، پاکستانی، بلوچی، سندھی، مانو پٹھان کنت کن، بلوچ، بلوچ گرکاں۔ شی یار، بلوچ کیا ہے؟ ما اچھو پتا کنت کو۔ آؤ۔ بلے ما یک پیش کو دشتی، پٹھان سک سخت انت، دروگی بلے گپ۔ پدا سک نرم۔ بلے بس مدد کسی نہ کن۔ پکا پاستے نا، مثل شارجہ۔ شارجہ ہیں گڑا پادانی بھی روگا ترا نیلاں، ہچ وڑا تو نہ روئے، ہچ حالا۔ ہاں۔ ہچ وڑا نہ روئے۔ ٹریپ کا پاستے اکبر ہو۔ ہرچ وڑیں سامان دست کپی، کجام کجام چیز زبردست ہیں، کجام چیز آخری آخری بھائی۔ ہاں۔ ارے چون بل ہے یار؟ بی بی 10,000۔ ہے نا، 10,000۔ اب من ترا گوشاں۔ ارے اس کا کتنا؟ یہ اور اشکا، اشکا، ما نزاناں، منی کار ہیں بابا۔ لوگ بندے الکاپیں گڑا زوریں وڑیں۔ انو بلے۔ من تو ہر رو کوئٹہ ہیں۔ بیگ۔ ہرچ وڑیں سامان شمارا رسی بھائی۔ چی لوٹے؟ ہاں؟ اشی تو کا؟ یہ ہیٹری، ہیٹری۔ گوش آیا، اشی آیا۔ اینو آیا۔ اش، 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 اش۔ آ جالا بھی ایرا۔ بیا، بیا۔ زبردست بھائی، زبردست عاقب صاحب۔ مرچی تمہارا شوقیں مارکیٹی آڑتا یار۔ چی لوٹے دا؟ ہرچی لوٹے ترا رسی بھائی۔ آبی پورے لوگ بنی زیادہ زیادہ 5 لاکھ کے سامان بزور۔ 5 سالہ بس۔ 5 سالہ کے بعد زندگی ترا بس۔ پورے سہولت کے یک نوکیں لوگے کا تو بھی بنانے۔ چہ سستا ترا رسی ہر چیز۔ 5 لاکھ کے سامان بزور۔ تی جان چھٹی۔ اے لوٹے شما۔ بیگ میگ۔ بازینے منی دستا۔ من نزاناں بددعا کن اگاں ہر کس منی ویز چارے گندے۔ ایشاں اڑے ما اے چیزا لوٹاں۔ ایشاں۔ بلے ادرو دو نمبر۔ فرق ہے؟ ہاں؟ 1500، 1300۔ 1500، 1300 ریبن بھائی اصلی۔ اور سینٹ بھی دکان شوقیں ہیں۔ سامان ترا رسی۔ وش وش چیز۔ استری 5000 بھائی۔ کجا استری؟ شیشہ کباڑی مارکیٹ، ہاں۔ انو ٹیم بستے 7:59۔ ہمیشہ بھائی۔ عاقب صاحب یلائیں کباڑی مارکیٹ۔ یہ آنگا کباڑی مارکیٹ ہیں؟ ہاں؟ کجام لائٹنگ، کجام چیز، ڈیکوریشن بھائی پورا ہمدا ہے۔ ہر چیز تو ڈیکوریشن لوٹے ادھر رسی، ہر چیز۔ زبردست۔ جنی اے سی کہاں ملے گا؟ اے سی اس طرح۔ درستیں سامان تر رسی، بلے ما اے سی واسطہ اتکیں، اے سی درو ڈنی، اے سی دکان بند ایں۔ ارے اے سی ضرورت ہے سک، ما زانے دا سستا ملی آؤ۔ درستیں چیز ترا ملی، ہر چیزے لوٹے ادا ملی بھئی، پنکھا، اے بھئی جوسر مشین، استری، ہاں۔ یہ بھی 2700۔ ہر چیز لوٹے۔ اچھا، چون سستا ہیں؟ نہیں یار، یہ کدھر کباڑی ہے؟ یہ کباڑی نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ کباڑی بازار، نام کباڑی بازار ہے۔ سارے سامان تو کباڑی کے اندر مارکیٹ میں۔ نہیں، نہیں۔ نہیں؟ یہ دبئی خلیج سے یوز ہوتے ہیں تھوڑا بہت۔ یہ یوز نہیں ہے، یہ ساتھ والی دکان میں پڑا ہوا ہے، اس کا بھی ریٹ جا کے پوچھو۔ ادے بہترین چیز۔ ارے بلوچی آرا گوں ہستے ہوں۔ کاجو کیا حساب ہے کلو؟ کاجو اچھا، کاجو دے گا 2400، اسپیشل۔ شوقیں، شوقیں چیز شمار رسی خان بابا کرا۔ وارت کنے بوار انو او۔ تا زورگا کیلو میلو شر بوار۔ ما وارت نہ کنے گرک کے مارا لاپا عذاب کت گوشتا۔ اے شر ورگا، شر ورگا ہے۔ شر ورگی، شر بور۔ تما زورگا تو بور۔ بچار۔ پٹھان تا کاربار آئیں، ہچ چیز یار نہیں۔ تک زر رسگا ہے نا۔ بھائی ادھرو خشک فروٹانی علاقہ ہیں۔ خشک فروٹ۔ خان صاحب، آپ کا دکان کا نام کیا ہے؟ ہاں؟ شاہ جی۔ شاہ جی۔ ہاں۔ یہ کتنا سال ہو گیا آپ کو یہ کام کرتے ہوئے؟ تقریباً 18 سال ہو گئے۔ 18 سال؟ ہاں۔ یعنی یہی کام کر رہے ہیں۔ ہاں۔ یہ باپ دادا کا میراث ہے یا نہیں، اپنا خود کاروبار بنایا؟ تو اچھا، ابھی بس مزہ نہیں ہے، ابھی مہنگائی۔ ڈالر نے ہم لوگ کا ستیاناس کر دیا۔ یہ ڈالر کیوں ہے ہماری زندگی میں؟ یہ ڈالر کیوں ہے خان صاحب؟ یہ بتائیں، یہ ڈالر کیوں ہے ہماری زندگی میں؟ یہ تو ڈالر سستا ہے، ابھی ڈالر وجہ سے سب کاروبار ڈاؤن ہے۔ اوہو ہو ہو ہو۔ چلو، یہ چنا منا سسٹم وسٹم۔ صحیح ریٹ لگاؤ، تین، تین دے۔ 520، 500۔ نہیں یار، مہنگا ہے۔ کلچر والی لینے 550۔ 300 ہم نے 40 کا لیا ہے۔ ہاں، نہیں، ابھی ہم کو نہیں آتا۔ ابھی یہ ایرانی سامان ایسے مہنگا ہے۔ تو برکت۔ یہ بھی ڈال۔ ہاں، ہاں، یہ بھی ڈال، سب ڈال۔ نو، ور۔ ٹاپ۔ وشیں جاگے نے، ادا چاڑے۔ منا یہ سجیں چیزیں، مستریں چیز دن چے دوست بو، یہ چیز۔ آہا۔ دبئی۔ My country. ور نہیں، اے ریسٹورنٹ نہیں۔ ایشی ترا انچیں انچیں ورگ رسی۔ تو شے من لانکوکاں گساں ہو۔ آخری چیز، بس توکا کجا عزت۔ میں ادا، میں لوگ ادا نزدیک آیا ہو۔